ناظرين لاڙڪاڻي ۾ 10 محرم الحرام عقيدت احترام سان ملهايو پيو وڃي، مرڪزي ماتمي جلوس برآمد ٿي ويا آهن، ان حوالي سان پيش آهي لاڙڪاڻي مان منورين جي هي رپورٽ. ڪربلا جي شهيدن جي ياد ۾ 10 محرم الحرام تي لاڙڪاڻي ۾ هر طرف يا حسين جون صدائون بلند آهن. شهر جي ننڍن وڏن امام بارگاهن مان 179 ماتمي جلوس برآمد ڪيا ويا. عزادارن پاران سينا زني ڪري زنجيرن ۽ چاقن جو ماتم ڪري ڪربلا جي شهيدن کي ڀيٽا پيش ڪئي وئي. شهر ۾ مٺي پاڻي جون سبيلون لڳايون ويون ۽ ننگر نياز پڻ ورهايو ويو. سيڪيورٽي انتهائي سخت ڪئي وئي هئي. ماتمي جلوس وارن رستن تي ڪنٽينر بيهاري ٽريفڪ لاء رستا بند ڪيا ويا. ماتم دوران زخمي عزادارن کي ايمبولنس ذريعي اسپتال پهچايو ويو، جتي طبي امداد پڻ ڏني وئي. مندي ڪي ساٿ پوري پاڪستان ڪي طرح لاڙڪاڻه مين ڀي يوم عاشور جو هي وو بڙي عقيدت مندي ڪي ساٿ منايا جا رها هي اس سلسلي مين ضلعي ڪي تمام نفري جو 3300 ڪي نفري هم ني ڊپلائي ڪي هوئي هي وو ماتمين ڪو سيڪيورٽي پرووائيڊ ڪرني پي مامور هين اور آپ ڪي توسط سي مين لاڙڪاڻه ڪي عوام ڪو ميسيج the رها هون ڪي لاڙڪاڻه مين رينجرس ڊسٽرڪٽ ايڊمنسٽريشن پوليس اور آرمي يي تمام مل ڪر لاڙڪاڻه ڪي سيڪيورٽي ڪي لئي ڪوشان هين اور هم انشور ڪرين گي ڪي آج ڪا دن بڙي خوش اسلوبي ڪي ساٿ گذر جائي. से मेहनतें हैं, काविशें हैं, वो बेहतर चल रही हैं और ज़िले इंतज़ामिया की तरफ से जो सफाई सुथराई का माहौल है, इलेक्ट्रिसिटी का माहौल है, वो अलहमदिल्ला एज़ पर प्लान चल रहा है। لاڙڪاڻي شهر جي جاڙل شاهه امام بارگاهه، کچي امام بارگاهه، جعفري امام بارگاهه، سما امام بارگاهه مان ماتمي جلوس برآمد ٿيا، جيڪي مختلف رستن کان ٿيندا پاڪستاني چوڪ وٽ نهر ٿي ويا، جتي عزادارن پاران ماتم ڪري يا حسين جون صدائون بلند ڪيون ويون ۽ پوء شام غريبا پڙهي وئي. ڪئميرا مين مشتاق احمد کوڙو سان گڏ انور رند، ڌرتي نيوز، لاڙڪاڻو.